والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطيبين الطاهرين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله العلي العظيم. ہری ہے شاخ تمنا مگر جلی تو نہیں، دبی ہے آگ جگر مگر بجھی تو نہیں. جفا کی تیر سے گردن وفا سے آروں کی، کٹی تو ہے پر سرے میدان مگر جھکی تو نہیں. ان کی نسبت کا تاج رکھتے ہیں، ان قرآن شریف کی نسبت، ان کی نسبت کا تاج رکھتے ہیں. ہر مرض کا علاج رکھتے ہیں. خوف کیا ہو ہمیں یزیدوں سے، ہم حسینی مزاج رکھتے ہیں. کٹا کر سر شہے کربو بلا نے یہ بتایا ہے، درے باطل پہ جھک سکتی نہیں مومن کی پیشانی. انہی کی محفل سجا رہا ہوں، انہی کی محفل سجا رہا ہوں. چراغ میرا ہے رات ان کی، انہی کی مطلب کی کہہ رہا ہوں. زبان میری ہے بات ان کی. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. محترم دوستو، ماوا جے اگیاں سورۃ الفیل جی تلاوت جو شرف حاصل کयो. وہاں کی خبر ہوں تو فیل چھا کے پہلو ایلیفنٹ تے ماں سبنی بھی عربی تے پڑھی کو نہیں نہ، حالانکہ مادری زبان تمہاں دی کیڑی ہے؟ عربی. مادری زبان مسلمان جی عربی. قرآن شریف میں لکھا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم
رب سے قرآن میں تو فرمائے نبی مومنن کے پانچ سال کا بھی ودیک پیار ہوا اے نبی جو گھر والیوں مومنن جو زور امڑیون ماولیوں ہکڑی ماں تو وہ ہے جیکا ابے بدھائی تا تو جی ماں ہی چاچن بدھائی بھائرن بدھائی تا ابا ہی آسا دی اماں بیمار ہوا ہے جیکا عرش والو تو بدھائی تیرے کرے یارو ہکڑی زبان توانی سندھی آپ پر قرآن والی زبان مادری جو عربی نبی جو گھر والیوں اساں ماوڑیوں ہن تو انہن دی زبان کڑی دوڑا تا قرآن کہاں کے کاڈے وٹھی دوستو تھوڑو توجہ کیوں انگلش تو وڈی پڑھنا فیل تے خبر باقی ایلیفنٹ سبھی تھا بات فارن سے ہاتھی دیتے ان جی مانا تمہاں جو امتحان تھی ویو ٹمپریچر رکھی ماں سمجھی ورتو تو ہکڑے مانو سڑو ٻڌايو باقي ڄڻ چپ ها جڏهن ایلیفنٹ ڄم تو سڀني ۾ چرپ رکي تو معلوم جو توهان عربي سان ياري نه رکي عربي سان ياري نه ٿيندي ته ڪيئن رسول الله سان اوهان جي وفاداري ٿيندي ڳالهه سمجھو نا اي سڄي دنيا گمراہ ڇو ٿي پوچھے تو ماں سے آل بچ کے بچی میں چھوڑ پوچھے تو سے ماں رسول اللہ جو جلوس کٹا وجہ ایوا جو رب قرآن میں تو چرے افلا یتدبرون القرآن تمام ہر شے میں سوچی لائیو پر مجھے قرآن میں نہ سوچو سندھی جی اخبار سجی پڑھندو آخری خبر بھی نہ سجی تو وہ بھی گھر میں رکھو وہ تاک میں واندو جو بیٹھو باقی قرآن شریف جو ترجمو سندھی میں کونے گھنا صفحہ ॾिसंदा اج ہاتھ مٿے کرے اعلان کیو تا اساں قرآن جو ترجمو ایک دفعو کم از کم پڑھی ویندا پڑھے لکھے نو سندھی تا چے ٿي اللہ ان میں ॾिसंदा वञो قرآن شریف جو हिकिड़ो ختم त कढो न त पोइ सुर मिलाईंदो साईं हिकिड़ो मूंखे चए मौलवी साहब हो बि क़ुरान पढ़ंदा आहिनि हे बि क़ुरान पढ़ंदा आहिनि तव्हां बि क़ुरान पढ़ंदा आहियो असां वञूं त वञूं चवंदा आहिनि न माण्हुनि खे चवंदो आहे दोस्तो وہ بھی قرآن پڑھن ہے بھی قرآن پڑھن مولوی قرآن پڑھن تو نٿو پڑھے تڏهن تو ٿاٿو پيو اج تک قرآن ڏسو تو سب مسئلہ کھلي وڃن قرآن پڙهندو تو مسئلہ کھلندا نہ تو سر ملائندو سر نالا تو نہ ٿي ويا اسان وٽ هڪڙو هيو فتو نالو مولا اک جو کاڻو وہ چھوڑے کے چیز اڑے پڑھ چھوکرے جو ہاسے پڑھا تو سبق پڑھا کہ فتقوا النار التي قرآن میں ہے نا فتقوا النار غلطی تو چھوڑے کے زبان تے الٹو چڑھیو فتو کانا لعنت استاد ہوئے بھی رکھا جو بیچاروں کو چاہ یہ چندرا ماکے تو قائم دے جنہ استاد خدا جو قسم قرآن پڑھا باہر بیچار کی خبر تے چھا چڑھی وادے بان اگے اوری ان کرے چوندا ہن تا ٻارن کي سٺن کارن عالمن وٽ پڙهايو جت مولا پڙهائيندو نا قرآن اد کو صد کو نہ زبر جي خبر نہ زير جو پتو کو تبلیغ میں 4 مہینہ ہني تے تبي پکو دل کي کنا پون پکو ٿيو وری تے سرا وری پڙھ فتقوا النار التي وقودها الناس والحجارة چھوڑے وری پڑھے فتو کانا لامتی وقودها الناس والحجارة ऐं मथे डंडियूं वयो भॼंदो मुला वेड़े त चिड़ियो ईंदो बाक़ी मास्टर मुसला हाणे चपुट पढ़णो ऐं मौलवी साहब पी मस्जिद में कोन्हनि तो असांजे छोरे सामने
تو ان جو پی بھگوان مولوی صاحب یہ مجھے چھوڑے کے چھو مارے تھی کہ بھائی گاڑی دی تو آرام مجھے چھوڑے میں عادت نہ ہے گاڑی دے کہ ہانے تو بدھ وئی اب میں آرے کرے وری پڑھائیں پیو جے سامو کہ پڑھ چھوڑا فتقوا النار التي تے چھوڑے کے زبان تے جو چلے لو وہ لفظ پڑھیں فتقوا لعنتی تو وہ پی وچارو وہ بھی سادو چٹ مانو عوامی مانو ہاتھ بدھی چوے پو مولوی صاحب پڑھو تو بھئی ہک جے ادا مصیبت میں پہلو جو قرآن پڑھے کو نہ دو تے خبر کی یہ جن سر ملا ہے فتقوا لعنتی جو سر فتقوا النار التي جو سر تو ساڈو جو تے ہے مولا بھی وہی پڑھے تو ہو مولا بھی وہی تو قرآن دعوت دے ان هذا القرآن يهدي للتي هي اقوم رب تو فرمائے سب کا سونی گال پیش کرنے والی شے یہ کلام اللہ موکلیو تمام جترے تائیں ہی آہے مجھے امت ماں ہکڑو ٹولو اگتے رہا وہ ہے نا قرآن کے جھلنا والا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا اچو سمورے قرآن والی رسی کے چمڑی وٹھاؤں چھڑو بریلوی دیوبندی شیعو سنی فساد چھڑے جو قرآن تے جمع تھیوں قرآن جو مطالعہ کرنا شروع کر قرآن سا جاری رکھنا ادا قرآن کا پرے تھیا ہن جی صفت رب سے ہن جی منڈ میں لکھو ذالک الکتاب لا ریب فیہ یہ ایڑو کتاب جے میں ریب نہیں جے میں ریب جی مانا شک ان کتاب میں شک رب تو فرمائے مجھے کلام میں ریب نہیں مجھے رسول میں عیب نہیں عیب کا پاک نبی جو عیب کا پاک سونو نبی تے بعد کو عیب میں ہو گئی تھوڑا توجہ کرو تمام سمجھایا ماں سورت پڑھی ہے سورت فیل دی مانا ہاتھی ہاتھی دنیا میں ہن وقت ڈائنوسار کونن انہن جا ہڈا بڑا ملیا ہے انگریزن کے وہ چند تھا کہ زمانے میں بڑا جانور ہوا ان کمرے جیڑا مسجد جیڑا اور اج کل وہ جانور کون نظر کون تھا سجی دنیا میں بڑے میں بڑے جانور ہاتھی ہے بڑے میں جانور ہاتھی ہے رب پانجی طاقت تو دکھارے پانجی قوت تو بدھائے جڏهن کعبۃ اللہ جی کوئی حفاظت کرن وارو نہ ہو ہاتھ جو لشکر آیا وڏے میں وڏا جانور کاہے آیا مانو بھی جانورن کھا بھی ردی ہا کعبو ڈاہن آیا ماں پنجو پاور استعمال کयो ننڈڑا پکھی موکلے وڈے میں وڈے جانورن کے فنا کرے ماں پانجی قوت ہے طاقت دنیا کے دکھائی سبحان اللہ اللہ کی عظمت دماغ میں نہیں تھی علی نے فرمایا مجھے علی شیر خدا علی پیر جرے علی قاری ہو علی حافظ ہو علی قاضی ہو علی مجاہد ہو انہاں کے کہڑی خبر بھنگوڑے کے علی انہاں بیچارے کے پتو کونے علی جی جاری بھی قرآن وارن سان تو قرآن وارا علی جاہن علی سائیں قرآن وارن سبحان اللہ حضرت علی فرماؤ خودو فرماؤ من عرف نفسه فقد عرف ربا جے پانجے پان کے سنیاتو ان رب کے سنیاتو پان کے عبد ڈٹھئی بانو ڈٹھئی محتاج ڈٹھئی خاکسار ڈٹھئی
پاण کي ذرے برابر سمجھائیں رب کي سب کان وڏو سمجھائیں اهو ایمان اللہ جي عظمت دماغ ۾ نه ايندي نه ان جي وڏائي نه ايندي ته اسان پاڻ کي وڏو سمجھنداسين واقعي نفس جي ڪون ٿيندي تزڪيو ڪون ڳالهه سمجھو ٿا او سب کان وڏو هر کو سي تو مان وڏو آهيان ٻيا سڀ کان ننڍا ڇو رب جي عظمت نٿا ڏسون اها ڏسون ته اسان پاڻ کي ننڍو سمجھون سڀ کان وڏو رب کي ڏسون ان جو هڪڙو مثال ڏيان ٿورو سمجھو جهانگير ٻڌو تو توهان بادشاہ جهانگير جو آخري وقت ۾ امام رباني مجدد الف ثانيه جي تعليمات سان روشن ان ڏٺو ته عالم سڳورا ويچارا جتيون چٽ کائن ٿا ان کي ماڻهو ماني پڪر به ڪون ٿا ڏين وزير گهڻا وڏو مال چٽ ٿا وزيرن کي عالمن جي عزت ڏيکاري ٽي سوال ڪيئن وزيرن گھڻا هو سمي آيو ته مان ٻڌايان ته دعا ڪران هو سمي ويو ڳالهه ته اسان جي باري گهري ملن واري تقرير ڪونهي جو مانا ما سچيندو وڃا ڳالهه در ڪري هولي ڪري هي ترتيب سان ڳالهه اچي ڳالهه سمجھن سان سمجھ ۾ هن چيو بابا هن فرش کان عرش تائين جهانگير وزيرن کي چيو فرش کان عرش تائين گھڻو پنڌ آ 2 ڏينهن جو 4 ڏينهن جو مهيني جو 8 ڏينهن جو سال جو فرش کان وزيرن جو هاڻي اسان ويام اهو ته هڪڙو نبي وڏو اهو دنيا کي خبر پنڌ تو چڙيل سائنسدانن کوئی چڙيل جي بنا لکا روپيا توهان جي تنخواہ ہے توهان کي ننڍڙي سوال جو جواب نٿو اچي جيسے اسان اهو ڪون پڙهيو پنهنجي کالج ۽ اسڪولن ۾ جي بلا ٻي ڳالهه مونکي سمجھايو جيسے ڪجهه چئي هي پاڻي هائوس ۾ پاڻي وڙي هائوس هوندان باکشان جي کان وڏي لانن پاڻي جا هائوس سمجھو ٿا تلاء بهترين ٺهيل هوندا فوارا لڳا هن هائوس ۾ گهڻو پاڻي پيالا ڪيترا نڪرندا 1000 نڪرندا لک پيالا نڪرندا پاڻي جا ڪيترا پيالا نڪرندا اتنا اسان کچا هن ڪيترو هوزا ڇا ٿا سمجھ ۾ اهو سوال اسان کي وری اهو به نٿو اهو به نٿو چङو ٽيون سوال ٿو پيا این لیکو کڏهن زمين تي هل ڏسو این لیکو هٿ ڏي هٿ ڏي فٽ ٿي ويو 1.5 فٹ لیکو کڏهن هيٺ زمين تي کہ مجھے لیکے کے ٹرائیو نہ هيڏانهن ٽراهيو نہ هوڏانهن ٽراهيو نہ پڇڙيءَ کان نہ پانڌ کان نہ اول کان نہ آخر کان پر ننڍڙو ڪري ڏيکاريو وزيرن چيو نه ٽراهڻ ڇڏيو ته ننڍو ٿي تو باقي ڪيئن ان ٽراهيو جيسے اهو سوال ٻي سان چڙهي ٽراهڻ کو سوال ننڍو ڪون ٿي چي وڃو فلاڻي مولوي کي وٺي اچو جهانگير خبر اهو وڏو عالم سڳورو ويچارو چٽي چٽ کائيندو آيو سادا کپڙا ان کي خبر هئي ته کپڙن جي عزت ناهي عزت علم جي آهي اب علم جي عزت جيڪڏهن نٿو ڪري ته اهو شيطان علم الآدم الاسماء كلها رب تو فرما اسان آدم کي علم ڏنو سے اسماء پوچھے اسے فرشتن کي ته سجدو ڪيو جيڪي جھڪي پيا آدم جي اڳيان اهي نوراني فرشتا رهيا جيڪي نه جھڪيا جيڪو نه جھڪيو شيطان ڏيکاري علم وارن جي نه جھڪندو ته نور ملندو علم جو فرشتن وانگر نوراني ٿي ويندو جيڪڏهن عالمن جي نه جھڪيو ته ڇا ٿي ويو فخرج انك رجيم
ان علیک لعنتی الی یوم الدین۔ رب فرماؤ کمینہ مکر تو مجھے عالم جے اگیاں چھکیو نہ ہے تنجے کرے مجھے در تے رہن جے لائق نہ ہے۔ سمجھو ॻाल्हि عالم سگورو آيو بادشاہ اٹھا تو وزیر بچی بیٹھا پھر تھوڑن جے دماغ میں عزت پہ ہوجے علم دی پوچھے صحیح ٹے سوال ہن وزیرن کان پوچھا ہن جواب نہ ہن تواں ڏيندو جیسے فوق کل ذی علم علیم، ہر علم وارے جے متھاں وڏو علم وارو آہے، سبنی علم وارن جے متھاں وڏو اللہ علم وارو آہے۔ مونکے آیات ماں ॾیندس جیسے اچھا کا فرش تائیں گھڻو مفاصلو آ جیتے ظلم تھیو آ مظلوم جی دعا کوڑا وہائے، اثر جے وقت میں مظلوم دعا تو کرے انہیں جی رفتار کوئی دعا جی رفتار ہلے تو ایک سیکنڈن جیترو مفاصلو آ ہتے دعا گھرندو سیکنڈن میں عرش تے پہنچے۔ اچھا ڈٹھو وزیرو کچھ نہ کچھ جواب آندا ہی نا تمہاں ایترو بھی نہ پیا سمجھو جیسے کیوں ہن حوض ماں کیترا پیالہ نکرندا پانی جا یہ تو سورو مسئلو تمہاں پیالو کیترو ٹھايو تھا پتھر جا وڈا وڈا پیالہ بٹھانا ڳالھ سمجھو تھا جيڪڏهن پیالو حوض جي ڏوا ته هڪ پیالو جيڪڏهن حوض جي اڌ جيترو پیالو ته ٻ پیالا جيڪڏهن حوض جي چوٿي حصے جيترو پیالو آ ته 4 پیالا 6 حصے جيترو آ ته 6 پیالا 8 حصے جيترو آ ته 8 پیالا سائیں پیالے تے مدار آ ته پیالو کيترو وڏو آ ٹيون سوال ہی لیکو پاتو تھم 1.5 فٹ جو ڈاهنا اور ننڍو کرے اهو ته سوالو اب ان جي پاسي ۾ کڻي لیکو ڇڪي پانجو ٻيو مولوي صاحب پانجو ٻيو لیکو ڇڪيو ان لیکي جي پاسي ۾ ٻيو لیکو ڇڪي ۽ لیکو ڇڪي بادشاہ کي پئسے ڏسو تव्हां وارو لیکو مانجے لیکے کان ننڍو 1.5 فٹ ہوتا ہے نا مولوی صاحب ان کے پاس میں پانچو لیکو 3 فٹ چھکے ننढو جو دانا ننढو ڏيکاريو تو ننढو ڏيکاريو ڪندو تانجو لیکو ننڍو آ اڃا ننڍو چاهيو ٿا ته منهنجو بادشاہ جو لیکو اڃا ننڍو نظري ته مان توهان جي لیکي کي ڪجهه نه ڪندو پانجو لیکو وڌائيندو ويندو پانجو لیکو جيترو منهنجو وڌندو ويندو 5 فٹ ٿيندو 8 فٹ ٿيندو ته اڃا توهان جو لیکو زور سان ڳالھ سمجھو نا وہ سوال ہے لگو تھا تھوڑا توجہ میں ويهو جيترو لیکو مولوی صاحب جو وڌندو ايترو بادشاہ جو لیکو زور سان اها ڳالھ قرآن ۾ سورت ۾ ٻڌايي ته جيترو الله تجھے دماغ میں وڏو نظر ایندو ایترو تو پاڻ کي ننڍو ڏسندو ويندي جيڏي رب جي وڏائي دماغ ۾ ايندي ويندي رب جي وڏائي وڌندي تجھے دماغ ۾ ويندي تيترو تو ننڍو ٿيندو ويندي يا ڳالھ هن صورت ۾ ڏيکائي ته وڏن جانورن کي ننڍن سان ختم ڪرڻ سبحان الله سمجھو ٿا توجہ رکھو رب سے قرآن شریف میں تو فرمائے ڏسو مجھے عظمت سمجھو الم تر کیف فعل ربک باصحاب الفیل تو ڏٺو نبی کي تو چوي سائیں تو ڏٺو ته تجھے رب ہاتھن وارن سان ڇا ڪيو حضور جن ان واقعے کان 50 ڏينهن پوءِ پیدا ٿيا گھڻا ڏينهن
50 ॾींहं पोइ पैदा थिया इतो ॼट हिकिड़ो चए थो त नबी त ॼाइण खां अॻु में ॿाहिरि घुमंदो हो न हाज़िर नाज़िर हुयो न ॾिसो तॾहिं त चवे थो तूं ॾिठो इन अॾे खे पंहिंजी सिंधीअ जी बि ख़बर कोन्हे सिंधीअ जी बि जीअं सैयद सुवाल कयो आहे साईं बोल बिन अलाह जे लाइ हथ पेर अखियूं ठाहियूं जो त क़ुर शरीफ़ में वाक़ई लिखियलु आहे कंहिं अहिड़े ख़ुदा खे था कोन था जेको माण्हू वांगुरु हुजे हथ जी माना इहा थोरी क़ुर में आहे यदुल्लाहि फौका ऐदीहिम रब तो फरमाए ऐ मोहम्मद करीम अरबी जॾहिं तूं ऐं तुंहिंजा यार ज़िंदगी ऐं मौत जी बैत पिया कनि त मरी वेंदासीं हज़रत उस्मान गनीअ जो एफ़्ज़ो वठंदासीं मरी वेंदासीं मौत जी बैत कई न हुजूर खे ॻाल्हि सम्झो उन वक़्त में क़ुर नाज़िल थियो त सोना जॾहिं तूं वण जे हेठां बबुर जे हेठां वेही यारनि खां मौत जी बैत पे वरिती यदुल्लाहि फौका ऐदीहिम अल्लाह जो हथ तव्हांजे हथनि जे मथां हो अल्लाह जो हथ जेके ॾिसो मोलनि हथ ठाहिया मां चयो अंधा हथ जी माना इहा आहे हे हथ पाण सिंधीअ में न चवंदा आहियूं अदा हिन रोड ठाराइण में वसाणनि जो बि हथ वसाणो रोड में हथ हे ज़ाहिरी हलाईंदा हथ जी माना ताक़त पावर तवजो आहे ॿिए जे माण्हू जेको पाण मुतालो करे थो प्रोफेसर हिनखे कहिड़ी ख़बर जेसिताईं उस्ताद जी टचिंग न वठे जो क़ुर छॾो न आयो हिन सां गॾु हिन जो उस्ताद मोहम्मद रसूलुल्लाह बि आयो अकेलो चलो क़ुर न उस्ताद हुजे हथ जी माना छड़ो इहा कोन्हे ताक़त बि आहे हाणे माना तूं ॾिसंदे त मज़ो बि ईंदुई अलाह साईं थो चवे ऐं सोना तूं ऐं तुंहिंजे यारनि तुंहिंजे सहाबनि जे हथनि जे मथां मुंहिंजो हथ आहे माना मुंहिंजी ताक़त आहे दुनिया जी तारीख़ लिखे थी जेसिताईं नबीअ जा सहाबी ज़िंदा हुआ मुसलमाननि जे लश्कर खे काथे शिकस्त न मिली मालूम थियो त हिननि जे पोयों कंहिंजी ताक़त ॻाल्हि सम्झो इहा ॻाल्हि रब थो ॾसे पर हिन नाबीने खे हुन हथ जे असां चवंदा आहियूं सिंधीअ में असां फलाणे फलाणे जी बांह खणी वठी बांह जी माना छा आहे बांह पटे खणी वठी हा साईं हिन जी माना इहा थोरी आहे माई खणी वियो पूरी माई माना त बदलदी आहे त हिते बि अलम तर जी माना छा तूं ॾिठो इहो ईअं जीअं मां तव्हांखे चवां था तव्हां ॾिठो मूंसां हेड़ी कार छो अदा हुते रोड ते हालांकि तूं ॾिठो त कोन पर ॻाल्हाइण जो हिकिड़ो अंदाज़ इहो हूंदो आहे ॾिठी माण्हू साईं आरामी थी विया ॾिठी छा माना हे को ॾिसी आयो आहे न पर इहा ख़बर एॾी आहे जेकॾहिं इन मज़ा को माण्हू चए थो न बि हाज़िर नाज़िर आहे त पोइ काफ़िर खे बि हाज़िर नाज़िर मञणो पवंदुसि छो क़ुर में उनखे बि आहे काफ़िर तव्हां ॾिठो अवलम यरल्लज़ीन कफ़रू अन्न السماوات والارض كانتا رتقا ففتقناهما اے سونا کافرن کي چو تव्हां ڏٺو جڏهن زمين و آسمان گڏها وہ اسان پٽ پين ڪري زبردست دھماڪو ڪري دنيا کي جدا ڪيو سے کافرو تव्हां ڏٺو کافر بلا زمين آسمان ٺاهڻ وقت هيا تو وہ حاضر ناظر والی ڳالهه نه ڪري اتنے بھی ساڳا لفظ त हाज़िर नाज़िर न हिते माना इहा आहे त ही ॻाल्हि यकीनी आहे अलम तर बि माना अलम तालम जे ऐसो तूं ॼाणे थो चङी तरह ते कई फफ़अल रब्बुक तुंहिंजे रब सोना तुंहिंजे रब कंहिंजो रब हालांकि उहो रबुल आलमीन
پر ہتے نبی دے اشارہ تو کرے تو ماں تو رپایا بجائے تو چوے سبحان الذی اسرا بعبدہ پاکا ہوا ذات رب جی کے سیر کرایو پہنجے اتے جے تو نبی مہجو آ اتے جے تو ماں رب نبی تو جو آ حضور جن معراج تے ویا مٿے او نبی دی صفت ٻڌو جڏهن معراج تے مٿے ویا تڏهن اللہ سے فرمائش انا وانت یا محمد خلقت لك جميع الخلق ماں اے تو اے محمد ساری کائنات تو جلائے خلقی تھم ساری کائنات تو جلائے خبردار نبی چھا جواب حضور جو جواب چھا اب علم جی معنی سمجھو تو یہ چورن کی کھٹ بند کرے گال سمجھو تھوڑو ہوتے تو چلے اللہ سائیں حضور کے جو ماں ساری کائنات زورا سا تو یہ لائے خلقیا نبی سائیں کو جواب میں چلے انا وانت یا اللہ ترکت لک جمیع الخلق اے اللہ ماں اے تو ساری خلق چھڑے ماں تو کھے راضی کنس ان جے کرے تو چوے تے الم تر کیف فعل ربک اے سونا کیے کیو تو جے رب ہاتھی جے اصحاب کہندے اصحاب تو اصحابی لفظ میں پہلا صحبت ڈھورن سان یاری رکھن والو ڈھور ہوندو ان بنا دھنا رکھے کہڑو رسول سان یاری رکھن والو اصحاب رسول ہاتھن سان یاری رکھن والو ہاتھن جو حضرت سادی رحمت اللہ علیہ جب ماں ایترے ڈींहं ویٹھو ہو جاں ابے سان ابو بھی مجھے وڈو عالم ہو ایترے ڈींहं ویٹھو ہو جاں ہکڑو ہمراہ پہ ونے ان جے کڈ پویو بکر بھجن ہو جانے ہمراہ ونے بکر پٹھیاں ان جے کڈ ہمراہ وے تے بکر بھی گئی وری اٹھے تو وری وہ بھی کڈ ہلیو ماں حیران ہو جاں بکر کي نوڑی بدلا نہ رسول لگلا نہ سنجیر لگلا پر بکر نے ہمراہ جے کڈ جو ماں چھوکرو سمجھ میں نہ پئی اچے گا ابے کے پوچھم تا بغیر نوڑی جے بغیر رسے جے بغیر سنجیر جے بکر ہن جے کڈ جو جے ابا ہکڑے تے نوڑی سنجیر گٹیے میں ہوجے ساڈا تو کے نظر ہوا تو بکر کے پہل کونے البتہ بکر جے پیٹ میں ننڈڑو ہوندو تے ان کے کھارایو ہوندے ان کے پیارو ہوندے ان کے داڑو ڏنو هوندي احسان جو رسو بکر جي پیٹ میں پہلا بکر سڃاڻي ٿو ته مونهي کارائڻ وارو ॼان سمجھو الائي بکر ته سڃاڻي ٿو ته مونهو پالڻ وارو ماڻهو کان پڇم ته آبا بے خبر گزارو کیئن تي سين مانڊلي فرسٹ کلاس چوک تے وڏي گزارو ڪرو مانڊلي کان کي کائي هڪڙو چئي ٿو مان نوڪري کان کي کائي هڪڙو چئي ٿو ته مان زمين کان ٿو کائيان آج هڪڙو چئي ٿو مان مشين کان ٿو کائيان مان جو اما جي پیٹ ۾ جڏهن هئي تڏهن مانڊلي رکيل رهي ٿي ڳالهايو نه نوڪري تي ويندو زمين تے ٽریڪٽر هڻايندو ڳالهايو رب تو فرمائے تو کچھ بھی نہ ہوئے فلم اکو شیئا مذکورا تو نالے وٹھن جیڑی بھی شے نہ ہوئے اما جے پیٹ میں تن جے رستے کھان تو کے رزق کھارائے خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما
فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين. نالو رکھو تو پیر بخش علی بخش آجائیں پالیو کہ ماں تہاں کا پوچھا تو سنڑو مسئلو دماغ تھوڑو ہوجے ॻाल्हि سمجھ में अची वई. माण्हू नरमाद ठाहे सघंदो ॻाल्हायो बाबा हे माइक्रोफोन माण्हू जो ठहियल आहे. हाणे ॿुधाईंदो ही उस्ताद वेठो आहे न साईं हिकिड़ो माइक्रोफोन नर आहे हिकिड़ो मादी आहे. हे मैज़ ठहियल आहे ॾेखारींदो त कोई दुनिया में त हे मैज़ नर आहे हे मैज़ माण्हूअ जी ठहियल शइ में नरमाद साइकिल मोटर नरमाद थींदो कार नरमाद थींदी. ॻाल्हायो बाबा थींदो. यही ॻाल्हि नथो फरमाए ज़कर वल उनसा नरमाद ठाहिण वारो त मां अल्लाह आहियां. अंधो छो थी वियो आहे? अंधो हेॾे थोरो तवजो कयो. भला माण्हूअ जी शइ मञा ॿी शइ पैदा थींदी जहिड़ी पाण शइ ओड़ी ॿी शइ पैदा थींदी न. मोबाइल आहे हिन मां मोबाइल निकिरंदी हिन मैज़ मां मोज़ हिन कुर्सीअ मां कुर्सी निकिरंदी. ॻाल्हायो निकिरंदी. कारखाने मां सामान निकिरंदा पर कारखानो जहिड़ो पाण आहे अहिड़ो पाण जहिड़ो कारखानो मां निकिरंदो. रब फरमाए मुंहिंजी कारीगरी त कंहिंखे न ईंदी आहे. ॾिस मां कणक जो ताणो ठाहियो ताणे मां दाणा निकिरंदा. मां जूअर जो ताणो ठाहियो ताणे मां दाणा निकिरंदा. मां बाजरीअ जो दाणो ठाहियो ताणे मां दाणा निकिरंदा. خلقوك خلقه فتشابه الخلق عليهم. मां आदम ठाहियो आदम मां आदमी निकिरंदा वेंदा. मुंहिंजो ठाहिण त माण्हुनि खे ईंदो ई न आहे. पोइ ठाहियां मां नाला कंहिं जा कीअं थो अचे. माउ जे पेट में दुन मां हिकिड़े रस्ते मां खाराई ॿाहिरि निकिते त डबल रस्ता सीने मां ॿ नंदियूं खीर जूं वहाई. वरी वॾो थिए त चारई पासा खोले डबल डबल थींदो थो वञे. हिकु पोइ ॿ हाणे सॼो खा खॿो अॻियों पोयों ज़मीन विछाए छॾे वञ वठो खाईंदो. वही फरमाए जेकॾहिं मुंहिंजे दीन ते मुंहिंजे शरीयत खे सम्झी मुंहिंजी सुञाण रखी आहे मुंहिंजे नबीअ जी ताबेदारी कई त दुनिया में 4 रस्ता खाइण जा छॾिया अथव ऐं पोइ 8 रस्ता 8 दरवाज़ा जन्नत जा खोलींदो. जन्नत में वरी 8 दरवाज़ा डबल थींदो थो वञे न कमु. उन रब खे विसारे छॾे. बकर खे यादि आहे त मुंहिंजो खाराइण वारो इन करे अलाह हिननि खे थो चवे तव्हां काबो रहण आया हो तव्हां फील जा असाबियो जीअं उहो ढोर त कीअं तव्हां बि. जंहिंखे दुनिया मिटाए न सघंदी. कलामुल्लाह रसूलुल्लाह कलामुल्लाह रसूलुल्लाह काबतुल्लाह हिज़्बुल्लाह. कलामुल्लाह माना कुरान शरीफ. रसूलुल्लाह माना मुंहिंजो सोनो मोहम्मद मुस्तफा. ऐं काबतुल्लाह जो मक्के में अल्लाह जो घर. हिज़्बुल्लाह माना नबीअ जी सहाबा जी जमात. दुनिया सारी जल्दी परे न थे मिटाए. अब मां चवां माण्हूअ जी शइ ॿारियल हुजे ठाहियल हुजे त माण्हू हुनखे ठाहींदो आहे. बिस्माइल भले बि हिकिड़े ॿारियो पे वञे हुनखे ॿारण वारो बि माण्हू हो विस्माइण वारो बि. पर हे सिज ते हलायो ज़ोर सां ॻाल्हाए. ट्रम्प पंहिंजी माउ सूबे उथी अचे त बि ज़ोर ॾे सॼा विस्माए सघंदो ॾींहं जो सिज खे. युरीदून लियुत्फिउ नूर अल्लाहि बिअफ़वाहिहिम वल्लाहु मुतिम्मु नूरिही वलौ करिहल काफ़िरून. रब फरमाओ माण्हू चाहिनि था त असांजी रोशनीअ खे विस्माइनि
پر مجھے روشنی من کی بارل نہ مجھے روشنی سجی دنیا گرجی بھی جسمائے نہ تھی سگے رسول اللہ کلام اللہ حزب اللہ بیت اللہ قیامت پہ چمکر دارا مٹائے رکھی چھڑو کعبے کے ٹاہن والا بچیا ننڑا پکھی موکلے ابابیل جی مانا ٹولا ہے ابابیل جی مانا ابابیل پکھی نہ مانا ٹولن جا ٹولا عربی میں ابابیل لفظ جی مانا ہے ٹولن جا ٹولا سمندر کا پکھی آیا ننڑی پٿر سان ہوئو 84 بم ٹھکا جو تھن پیا تو جسم جنکھے بھی لگے پئی وا پٿري انہی مال 84 مٹھی ورن پیا وڏا وڏا انہن میں ٹھيما اسا کے جوا فلوسنا نکل پیا چن انہی مال ہمرا جو جسم ٹکڑا ٹکڑا تھی ونے یہ ہاتھی بھی برباد تھی ویا فرماयो ماں بچائن پہ اچا ننگڑن پکھن کا حفاظت کرایا بچائن تے اچا تو سونا محمد غار میں لکھی بیٹھو بارو کوری نے جو پانو کوری نے جو لو اج سیکھن کا مضبوط کرے دکھارم مجال نہ ہے جو جے دنیا میں 100 اٹھ جو اعلان کرن بیٹا تو نبی لہی جو 100 اٹھ دیندا تھے یہ آنگور ہنی کرے ان کوریڑے جے پیارے جو پھاڑے نس گیا اتنا سمجھو ماں طاقتور خدا آیا بیا سب مجھے اگیا کمزور آئیں مجھے بنائی ڈسو پو پان کے ڈسو تو اساں ننڈڑا آئیں بندہ آئیں پانچی پانپ سمجھی ان جے اگیا چکو اساں جے ٹھاہن بنائن کھارائن وارو جانور تا ان کے تا پالو گاہ تے تو صدقے اس آ تا بھجندو ایندو تو مالک سدے تو گاہ جو لا ارے ہتے جو آزان اچے تھی تو کوئی اچے تو وہ ٻڌايو ان مانو کي اسان مانو چمون يا ٻي ڪنهن پاسي پڙي جانور ته اتي تو جانور ته اڄ هٿ مٿي ڪري جو ته نماز پڙهندا انشاءالله سموري پڙهندو انشاءالله سڀئي جو هٿ مٿي ڪيو ته مونکي شڪ ٿو پيو عيد نماز پڙهندو ان جو ماجو یا جمعه نماز یا جمعه نماز مولوي صاحب ورو چن میں تقریر نکري وسل لفظ جنے بے نمازی جيڪو آهي سوئر بروچن جو گری گری اب بروچ گری گری کئی نہ وانا مرضی کو دلی دلی بھاگی کرے مولوی صاحب سمجھے تے جائے خیر تائے کر جو چدا اسا نماز نہ پڑھنا ہوں تو تے تو بے نمازی سوہر ہاں اسا کے مارے جب سے ایرا لفظ کڈی میں چدا عید نماز تو پڑھدا ہو مانا سوہر عید نماز پڑھتا ہوں عید نماز لڑا بڑا پڑھا اچھا کپڑا پائے بھلا کپڑا پائے پڑھنا ہاں وہ تم ابھی 12 مہینے کا نماز ماں بے نماز بولی رسو وٹھیو نماز روزانہ پڑھ دیا یا 12 مہینے بجلی ہناؤ نہ ہناؤ لیکن میٹر ہوندو ہلے نہ ہلے تبھی بل ہیڈو نکلدا اللہ سے چلو سجے جو بل کڈے تبھی پورا آہے نہ آیو آدے حساب کھڑو کا چلو یہ سمو کا ساڈے پاسے دے ایڈی تھی وے جاریا بڑا اونچی اعلی شاہی نے پنجاب نے چھکا چھک سہی ایڑیا کوئی اللہ مان گھومی نہ تھا سبے مانو مری گیا ایکسیڈنٹ ایڈی کا مصیبت نہ ڈاڈو کے پٹ تھی ڏيڻ وارو کيڙا قلب کي پاک ڪيو ان جي فرما برداري ڪيو ۽ ڏسو جي ماني جي مانو کي ضرورت آ ائين شادي جي بي مانو کي छोकिरियुनि में वेठियूं वीचारियूं से अञा को सुठो कर ॾिसां अञा को सुठो कीअं कंदो कंदो वीचारीअ जो अछो अछो मथो करे छॾे आम बीमारियूं छड़ो तव्हां वटि कोन्हे सॼी ॻोठनि में माण्हू वीचारा अबा जेको पहिरियों घुरण अचे जेकॾहिं ग़रीब आहे तूं हुनखे पैसा पंहिंजी नियाणीअ खे ॾे तुंहिंजो ॾाढो ब्याह सुठो थी वेंदो दुकान कढी ॾे दादा मुंहिंजी नियाणीअ जो मुड़ुसु आहे मूंखे ठाहिणो आहे हिनखे हिन में कहिड़ो आहे त मसइलो त सिधो आहे
پر افسوس ہی ہوا جو اساں پردے کا بیزار وری جو پردو ہے گھر میں ایمان وہ اساں جو مولانا چوندو ہو یار عجیب بیماری مولوی صاحب کیڑی بیماری بدھائے کیڑی بیماری جو علاج کیوں اگے دور میں نبی کے دور میں عورتوں کا نالا خبر ہوندی ہی پر عورتوں پردے میں نہیں اب اما خاتون جنت فاطمہ الزہرا جو نالو معلوم ہے بی بی رقیہ بی بی ام کلثوم بی بی زینب یہ معلوم نہ ہے حضور جی گھر والے کا نانا معلوم کون ہے امام حسن حسین جی گھر والے جو شہر بانو قاضی بانو یہ نالا کون معلوم انہن کا نالا معلوم ہو پر انہن کے نالن کے پردو نہ ہو پر پان کے انہن عورتن کے اڑو پردو ہو جو انہن جو انگ خرچا اما خاتون جنت آخری وصیت میں یہ بھی کیا حال حضرت علی کے سونا علی تم جو ورا پر جدے ماں حالات تو پویوں اچھا جاتے ماں پیر رکھا ان پیرن کے متھوں تو پیر رکھندو اچ یہ مٹی تے مجھے پیرن جو نشان بھی ظاہر سبحان اللہ اب تو جا پیر نظر مجھا پیر ہی نظر گال سمجھو چال ہے آج ایڈو پردو ہو پر نالو معلوم ہو اج وری نالو سے کھڑی تو ہمارا جنگ کرو ماں کے گھر جا نالا جو وٹھیں باقی جو ڈسنی ہو جائے تو شاپنگ سینٹر سے ملے یہ بات نہیں ہے پردوں کو نہیں پردے جو حکم ہے خود قرآن شریف کے اندر یہ مسائل کتنا مسائل نماز نہ تو پڑے مانو اللہ کی سجان کو نہیں شرک کفر میں مبتلا ہے بدعات میں کرے رسومات میں ہلے پہ ونے ہمرا تو دعا کو اللہ تعالی یہ سب مرض اساں ختم ہیں اساں جی محنت کے اللہ تعالی ساتھ طرف سے ان قرآن شریف جی ان آیات میں پانچ معلومات بخشی تمام دسو ان ہاتھ نال چھا کے الم یجعل کیدہم فی تضلیل بس یہ پوری کرے چھا سا انہوں نے قید کے بعد مخفی انہوں نے دماغ میں کچھ گال ہوئی باروں سے بعد اساں ہکڑی پہ گال ہے امریکہ والا نارا سونا دیندہ تھے باہر پر اندر انہوں نے کم خرابی جا بیا ہوگا لیکن دل ہوگا لیکن اسے خواندگی جانا ہے گھنی تعلیم دکھاؤ اچھی بھٹے صاحب گھنی تعلیم شروع کی ابا میٹرک نے چھوڑے کے ناپاس نہ کرو ہاں متے چلی آؤ چور چاہے تو بندوق گھنی بھی ماں پاس سرٹیفکیٹ وٹھندو جڏهن کوانٹيٽي وڌندي आहे त ڪوالٽي ڪرندي आहे ڪوالٽي تعليم جي انهن اهو ئي ڪم ڪرڻو هو ته مسلمانن مان جي دين کسيو आहे دنيا ۾ کسي ٻاهرون تعليم هڪڙي اندر تي طرف سے تو فرمائے الم يجعل كيدهم في تضليل انهن جي دلن جي ڳالهن کي به اسان ذليل ڪري ختم ڪري ڇڏيو وارسل عليهم طيرا ابابيل ٹولن جا ٹولا پکھی ننڑا پٿريون کھڑي آيا اهي موڪليا سے ترميهم بحجارة من سجيل جن چپيو انهن پٿرن سان جتي نالا لکھلا فلاني پٿري فلاني وجعلهم كعصف معقول وہ بنائے چلیو سے ساؤں نکھے جی اولڑ کا اولڑ جی مانا ہے وہ جانور کھائی کھائی کو جنہیں کو ہیٹ سٹی جو وہ وری پان مانا وہ نہ جانورن جے کم جو نہ مانن جے کم جو یہ بیکار کا جتا موسی علیہ السلام اللہ سائیں کے تو اللہ سائیں مانو کھائے پان وری باہر میں بھی پان وجن رب سے فرمایا چاور را ساریوں را موسی علیہ السلام ساریوں را سے پکیوں تے پان وری وٹھن وئی تے راجھائی بھی پان وری کپے میں پان جے سائیں نہ کپی تم تے کری پوندیوں خراب تھیندیوں طرف سے فرمایا ماں بھی پوڑن کی کپی تم نہ تے کوئی یہ پاخانے میں کریا پیا ہوندا خراب تھی ویندا ان کرے ان کی کپے تے ہلاڑو وری ستریوں ہتے ہوتے لگائے وری گڑائے سجو مال تیرو میں گاہ ہوگا ہے
हाणे थ्रेशर है थ्रेशर छा कम कंदो दाना जुदा गाह जोर सां से फरमाया मां भी त ईअं ई कंदुसि क़यामत थ्रेशर हणण वांगुरु वंताजुल यौम अय्युहल मुजरिमून ऐ मुजरिमो तव्हां जुदा थी वञो नेकोकारनि खां दाना दाना माण्हुनि जा हर माण्हुनि जी मंडीअ में गाह जानवरनि जो जानवरनि खे मोकिली त ईअं ई मां बि कंदुसि जेके जहन्नम जो बल आहिनि जहन्नम जे जेके जन्नत जा बल आहिनि उहे हलाओ साईं उहो ई कमु थो करे जेको तव्हां असां वटि आहे पर असां सोचो सुठनि बुरनि खे उते जुदा करो इन करे क़ुर समझो त हिते हक़ीक़तूं खुलंदियूं आहिनि त ज़िंदगी इंसान जी तमामु थोरी आहे ज़लील जंहिंखे हिते बि ज़लील करे ख़तमु करे छॾे इहो उते बि ज़लील ही माण्हू काबतुल्लाह खे ठाहिण आया जेके शाइरुल्लाह मस्जिदनि जी मुखालफ़त कनि मदरसनि जी मुखालफ़त कनि किताबनि जी मुखालफ़त कनि सहाबा जी जमात जी मुखालफ़त कनि उहे बची कोन सघंदा जो इहे सिज आहिनि चार जेके चमकंदा वधंदा इनखे दुनिया मिटाए न सघंदी दुआ कयो अल्लाह असां तव्हां सभिनी खे सहाबा जो अहल बैत जो ग़ुलाम बणाए अल्लाह वलियनि सां ताल्लुक़ नसीब फरमाए ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم رب اغفر وارحم وانت خير الراحمين اللهم نسالك الهدى والتقى والعفاف والغنى نسالك علما نافعا قلبا خاشعا رزقا واسعا شفاء من كل داء اللهم عاصم عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره اللهم وفقنا لما تحب وترضى اللهم اعنا على ذكرك وشكرك وعلى حسن عبادتك اللهم اقض حاجاتنا اد ديوننا كفى بك مجيبا وعليما وخبيرا اے اللہ اسا سبني جي حاضري قبول فرما اللہ جن جي جلسو کرايو تعاون کيو اللہ ان جي مال ۾ اهل ۾ برکت وٺا اے اللہ اسا سبني جي پريشاني دور فرما سب جو حاجتون پوري فرما اے اللہ تو کریم رب ہے ان قرآن مجید کے صدقے اہل بیت صحابہ اللہ رسول اللہ जेके तुझा प्यारा आहिनि पंहिंजे असमाए इलाहिया जे सदके असांजी दुआऊं मक़बूल मंज़ूर फरमा ऐ अल्लाह जेके बे औलाद आहिनि खे साले औलाद अता फरमा अल्लाह औलाद वारनि जे औलाद खे साले फरमा ऐ अल्लाह जेके बीमार आहिनि उन्हनि खे शफ़ा अता ऐ अल्लाह हिन ॻोठ वारनि खे सभिनी खे क़ुरान शरीफ़ समझण जी तौफ़ीक़ अता फरमा सही रस्तो अता फरमा सही तरीक़ो अता फरमा क़यामत जे ॾींहुं बग़ैर हिसाब किताब जी जन्नत अता फरमा अल्लाह पंहिंजो फज़ल फरमा सल्लल्लाहु अला खैर